ݙاݙا پیر ہے۔ ہاں۔ تے ٻیا پنڈت سݙیندے۔ یعنی اے پنڈت تے گاڑو لال، اے یعنی اے درباراں شرباراں تے یعنی ہندو ہی ویندے ہن؟ اپݨے انہاں دے مذہب دے ہن۔ اچھا، بݨے ہوئے ہن۔ انہاں دے مذہب دے۔ نہیں، اتھاں منکیرے ہن؟ منکیرے نہ نہیں ݙیہدا، کچے والے پاسے آئی تائیں۔ ہاں۔ او راجن پور شاہ دے نال انہاں دا گاڑو لال۔ ہاں، گاڑو لال اتھاں ہے۔ تے اتھاں اے، ہاں، میں ݙٹھا ہوئے۔ تے اے جیڑھے ہن پٹی بلندے والے، انہاں نال ہا وی دعا سلام؟ اے سوری، اے جیڑھے نویں کوٹ والے ہن۔ نویں کوٹ والے کول میں کونا ویندا، منکیرے میں کونا ویندا، پندھ دور ہے، سڑکاں ہن کونا۔ ہاں، ہاں، ہاں۔ تے اے جیڑھے اتھوں والے ہن، اپݨے چوبارے والے تے نویں کوٹ، انہاں کوں نہیں سنوال؟ انہاں نوں میں ویندی کونا، میں پندھ ہوندے، سڑکاں کینا ہوندیاں۔ ہاں، ہاں۔ میں ایݙی عمر دا بندہ نہ، میں چھوہر آوے۔ اچھا، جیڑھے ویلے اتھوں ٹرݨ لڳے، تہاکوں ارمان لڳا؟ ہاں، ارمان تے لڳا جو بھائی، اے پریشانی تاں وݙی آ ڳئی نا، جس ویلے اے اٹھے نا، ہاں۔ تاں سانوں ݙر ہے، پریشانی ہے، پتہ نہیں کی ہوندا ہے۔ ہاں، ہاں۔ اساں اپݨی جاہ تے ݙرے ہاسے۔ ہاں۔ اے اپݨی جاہ تے وڳے ویندے ہوندے ہن۔ ہاں، ہاں، ہاں۔ حکومت انہاں نوں، پولیساں آہدیاں، "نکلو اتھوں، نکلو اتھوں"، ایہا ڳالھ سݨدے ہاسے۔ ہاں، ہاں، ہاں۔ اے نہیں پتہ بھائی چنڳے ہن کہ مندے ہن۔ صحیح ہے۔ ہاں، اے ہݨ ساݙے نال تے ودکاں نال تے چنڳے ہن۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے یعنی تہاکوں پریشانی تھئی سہی؟ پریشانی تے تھئی نا بھائی، تے ہوندے تے ساݙے علاقے دے رہ بندے دا تے وسیبی بݨے۔ اچھا، شادی خوشی دا نظام وی ساݙے والا ہئی، ایویں جھمر، تاڑی، نچݨ ٹپݨ؟ او ایہو کجھ ہوندا ہئی۔ ہاں۔ او جیڑھیاں انہاں دیاں سکھاں دیاں عورتاں ہوندیاں ہن، ہاں۔ انہاں دی پہچاݨ او ہوندی ہے، جیڑھیاں شادی شدہ ہوون نا، اتھے انہوں اتلے ݙبی لیندے ہن، اتھے۔ اچھا۔ ٹک جیہا لیندے ہن۔ صحیح ہے۔ اگر ٹک نہ ہووے تاں او کواری ہوندی ہے۔ تہاکوں معلوم ہوندا ہے بھئی کواری ہے۔ ٹھیک ہے۔ تے بھئی، جینوں لڳا ہویا تاں اساں تاں آکھوں نا کواری، آہدے نے وی کی ݙٹھا کے وے، کے ہے؟ صحیح ہے۔ او اساں کوں سمجھیندے ہن بھئی اے اتھے جینوں نشان ہووے نا، ہاں، ہاں۔ او ساݙی شادی شدہ ہوندی ہے۔ شادی شدہ ہوندی ہے۔ ہاں، بھئی اے ڳالھ ہے۔ صحیح ہے۔ ہاں۔ سوہݨیاں ہن تریمتیں انہاں دی؟ ہاں، خوبصورتی، بس خوبصورتی۔ نہیں، ساݙے لوکاں کولوں زیادہ خوبصورت ہن یا تھوڑے ہن؟ زنانیاں، ساݙی عورتاں نال خوبصورتی انہاں دی زیادہ ہے۔ زیادہ ہے۔ ہاں۔ ساݙیاں گھٹ ہن۔ ہاں، ساݙی جتھے جیڑھیاں تے میں نیڑے ݙٹھیاں تے انہاں دی تے گھٹ ہے، شاید خوبصورتی ٻاہر والیں دی کناں چنڳی ہوسی۔ صحیح ہے۔ ساݙے ماحول وسیب والاں نالوں انہاں دی خوبصورتی چنڳی ہے۔ عورتاں دی، مرداں دی صحیح ہے یار، ہݨ کیا؟ نہیں، تہاکوں یعنی ہندوآں والے ایندی رسماں شسماں دا پتہ ہے یکیاں دا؟ جیویں ہݨ گانا کھارا ہئی۔ بس او گانا کھارا ہی اکٹھے تھیندے ہن تے کوئی ڈھول دھمچے اپݨے وڳیندے ہن، قوالیاں شوالیاں وڳیندے ہن، اساں چھوہر ہوندے ہاسے، اساں انہاں دے وچ کدی داخل کݙاہیں نہ تھئے۔ ٹھیک ہے۔ ہاں، ہاں، اے ڳالھ۔ چلو۔